السلام علیکم ویورز، میں عبدالحکیم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ گھوڑے ناچ کریندے نی، آکھیں میرے سڄݨاں نوں ݙکھی یاد کریندے نی۔ کیویں حال ہے، ٹھیک ہو؟ ڈنڈ ہو، مست ہو، تکڑے ہو؟ دوستو، ساݙے چینل کوں سبسکرائب حالی تک تساں کوئی نہیں کیتا، نویں دوست ہیں، جلدی جلدی سبسکرائب کرو تے اڄ دی مزیدار ویڈیو ݙیکھو۔ تے اتھائیں ساݙے چینل کوں وی سبسکرائب کرو، نال گھنٹی آویسی، اوکوں وی کلک کر ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک ٹائم تے پہنچدی رہ ونڄے۔ تے ایندے نال نال ساݙے دوست ہن حافظ ضیاء ولاگ، انہیں دے چینل دا ناں ہے، انہیں دے چینل دا وزٹ کرو، اچھے اچھے ویڈیو اتھاں موجود ہن، انہیں کوں سبسکرائب کرو چینل کوں اور نال کمنٹ ہی سوہݨا جیہا کر چھوڑو۔ تے نال ہی ساݙے دوست ہن ملک عقیل ولاگ، انہیں دے چینل دا وزٹ کرو، سبسکرائب کرو، اتھاں ہی سوہݨا جیہا کمنٹ کرو اور نال لکھسو میݙا ناں حکیم خان ولاگ، تاکہ انہاں کوں پتہ لڳے کہ اساں حکیم خان ولاگ دے آکھݨ دے بعد چینل دا وزٹ کیتے اور اساں کمنٹ کریندے پئے ہیں۔ تو ویورز، آپ دیکھ رہے ہیں، یہ آج کی شادی کے دلہا ہیں اور اس دلہا کو ابھی سلامی پیش کرنے کے لیے گھوڑے پہنچ چکے ہیں، جو اب سے کچھ ہی دیر بعد گھوڑے یہاں ڈانس کریں گے۔ تو شہروں میں رہنے والے، گاؤں میں رہنے والے ایسا ماحول دیکھیں اور پردیس میں رہنے والے ہمارے دوست یہ ماحول دیکھیں گے اور امید ہے ان کو یہ آج کا ماحول اور آج کی یہ شادی کا جتنا بھی ماحول ہے ان کو اچھا لگے گا اور پسند آئے گا۔ تو آئیے مزید ویڈیو آپ کو دکھاتے ہیں کہ آج کی اس دلہا کو سلامی پیش کرنے کے لیے گھوڑے پہنچ چکے ہیں جو ابھی ڈانس کر رہے ہیں۔ تو آئیے آپ کو دکھاتے ہیں۔ تاں بھراوو، اے اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے؟ جلدی جلدی کمنٹ کرو یار، دیر کیڑھی ڳالھ دی؟ تے اتھوں کنے وی مزید اچھے اچھے ویڈیو آندے رہ ویسن۔ ساݙے چینل کوں ہک دفعہ ولا، جنہیں جنہیں دوستاں حالے تک سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو تے نال گھنٹی کوں وی دبا ݙیسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ کیویں لڳی ہے ویڈیو؟ چنڳی لڳی ہے نا؟ ہاں۔ تے وت میکوں ݙیسو اجازت، انشاءاللہ کہیں اچھی توں اچھی ٻئی ویڈیو گھن کے تہاݙے نال حاضر خدمت تھیساں۔ اوں وقت تک اپݨے بھرا، اپݨے دوست، اپݨے سڄݨ کوں ݙیسو اجازت۔ اللہ سوہݨے دے حوالے۔